وڌي هٿ محمد جوکي جو فرزند ابي جوکيو جو انعام اسان کي 500 روپيه لاوٽ ڏني. ابي جوکيو جي ٿورائتا آهيون. هٿ ڀڄي مل ٿي ڊاٽوڙ واوڙ مل وڙهندي نه پاڻ ڳالهائيندس نه. حفيظ ڀلو پهلوان آ. ٻئي مل ڪري حفيظ خاصخيلي. واھ اڄ پهريون جو ملاکڙو. واھ حمزي جو 500 روپيا نديم ملاح جو بل ٿيو 1500. واھ ملاح واھ نديم هتان حمزي جا نام ٿي. واھ نديم نديم 500 ٿيو. هٿ ڀڄي عربي شوري جو نام علي بخش کي پٽ the. ڀاء لقمان لاشاري پهتو يارن جو يار اسان جو ڀاء پهتو لقمان لاشاري وزير کي سڀئي انعام ڏيو. هٿ ڀڄي مل ڪريو هيڏا پيا وڙهيا پيا. اڄ توکي الوا وري اڳتي ملاکڙي ۾ چالو ڪرائي سٺو ڪونه ٿيندي. هميشه قانون هوندو آهي ته قانون جي خلاف نه وڃ. ملاکڙو چالو وري شو چالو. واهه خان بهادر شورو ڏي سر شوري کي چا قسم خدا شورو ڏي سر خان بهادر شورو اسان جي لاڏ جو نام سان نوازي. وقت وارا شعر باقي ته يارن جو يار هاڻي گلاب بلوچ خان بهادر شعر لڳي تاريخ جوڙي تاريخ لڳي هٿ ڀريا مومن چانڊيو ۽ شيخ واهه لاشاري واهه هيڏا اسان جي دوست لاشاري برادر جو واهه ري مومن چانڊيو هي ڀولي چانڊيو جا پٽ انعام جو مومن چانڊيو هٿ ڀريا شير هٿ ڀڄي عياش واهه ڀورا ڀيلو عربي خليفي 500 روپيا ٿي سگهي. ملڪ ڪري هٿ عياش هيڏا هٿ ڀڄي بلوچ وير لاء پهلوان ٽماٽو ٽماٽو وري به. حفيظ خاصخيلي ڀلو پهلوان آ پرديسي پهلوان آ. ها حمزي ملاح نام جو 500 روپيا نديم ملاح کي. ملاکڙو ڪير ڀيو شوار آ ڪير اهو خوب خوب موتي خوار وچ بند ڪر. عربي شعر ملاکڙي ۾ موجود آ. ها ستار شورو خليفو، حاجي عمر خليفو، واه ڀيلو آ، واه ري ڀيلو ٽماٽي ٽماٽي کي ڦسائي ڇڏ. اها راء به شيدي کي به انعام ڏين پيا. راء به شيدي کي به خليفي وارا انعام. وزير تو انعام اٿو. دوستو هيڏانهن هي ڪري پيو آ. وزير لاشاري وڙهيو ئي ڪونهي. هٿ ڀڄي پهلوان ملڪ. دوستو وزير لاچاري هن جا ڀلن پهلوانن سان مقابلا ڪيا آهن. درگاهه تي اميد ڪري آيو ۽ هي اڄ ملڪ ڪونه اڙيا خليفه عربي هي لاچاري ملڪ ڪونه اڙيا هي هتي ئي سچي جي درگاهه آهي هتي ڪو به نااميد نه هجي هليو وڃ بابا. جو ستار شعر جو به سڏ ڪيو آ. هوشيار جي خان بهادر شعر آ. بل 5000 تاڙي لڳي تاڙي لڳي. تاڙي تاڙي لڳي خان بهادر شعر آ ري. مهمان آ مهمان ڪلمو ڪر حيدري. واه لڳي تاڙي شعر لا لڳي تاڙي واه خان بهادر. بجلي هو اچھا شيدي گھما تيز گھما واه واه ڙي مري واه هلو پهلوان مري واه يار محمد مري کي مبارڪون بس بس ڌڪ نه ڏي ڌڪ نه ڏي مري مبارڪون يار محمد مري کي. اها هڪڙي مهل نه سائين کي انعام ڏيو دوستو ابا خان بهادر شيراڻي ملڪ وڙهي رهيو آهي هل ٺيڪ آهي ملڪ ڪر خان سائين هليا انعام وٺو دوستو سائين مل ماري وري ائين ايا شا ڪندا مل اڃا هڪڙي داخلو ڪندو ها اها مل ٿيندي آخري. ڪريو هاڻي خليفن نه نه ابا ٻيا پهلوان ويهو. ڀلي جوڙي آ گلاب بلوچ ۽ پهلوان خان بهادر شورو عربي خليفي ملاکڙي موجود آ. ابا هاڻي مل آئون چوان ٿو اها هڪڙي ٿي. ها اها هڪڙي مل ٿي ته دل ڪنهن جو آهي يا ناهي مل ٿي. سڀاڻي وڌيڪ هلي وٺندا سڀاڻي. سڀاڻي باقاعده هر جوڙي جو بل هوندو. هڪڙي جوڙي ملي نه. اها ڀلي هڪڙي جوڙي وڙهي. اها ڄڻ انهي ۾ جيڪو چڙهيو عنايت الله خاصخيلي وڙهندو. ابا ٻيا ويهي رهو، ٻيا ويهي رهو پهريون هي دادلا هلو ويهي رهو ابا هاڻي ويهي. ها خليفه عربي دادلي کي 500 ڏئي ٿو. هاڻي خليفه گلاب بلوچ ۽ خان بهادر شير پهرين جوڙ جي ڀلي جوڙي. ابا ٻيا ملو پهلوان آباد دوستو ويهي رهو ڀلي جوڙي بلوچ ۽ شير. تاڙي لڳي، تاڙي لڳي ملو تاڙي لڳي. اهڙا مقابلا قسم خدائي. دوستو جيڪو درگاهه کي مڃندو اڳيان ڪونه اچندو ويهي رهو بابا مل. اهڙا اڳيان نه اچو ويهي رهو اتي ويهي رهو. ڪي ته پريان هلو ڇڙا هلو. برابر لاڳ. ويهي رهو ويهي رهو. ٿورو پوئتي قسم جي پوئتي ويهي رهو. جيڪا ڀلي جوڙي شور آ ۽ گلاب ڀلي ويهي رهو. اڳيان ڪيڏانهن ويا آهيو؟ ڀلا هن خراب نه ڪري ويهي رهو. اها پوئتي مهرباني ڪري پوئتي گلاب ڀلي خان بهادر شورو ٽاپ جي جوڙي شورو ۽ پهلوان لڳي تاڙي لڳي تاڙي شورو لاء. شورو ۽ گلاب بلوچ. اڳواڻ خليفو ملاکڙي موجود آ. عربي شورو خليفو برادر ملاکڙي ۾ هر فيرگير تي انعام وٺون. پر هٿو پوء هٿو وائي قسم مرشد هٿو پوء هٿو پوء هٿو هدا راڄ سوئي جو پيو تو پيو دوستو توهان جي قسم پنهنجي ماء پيء جي پويان ٿو اي پٺاڻ ڇورا قديميا وري ماڻهو پويان ڪرين ماڻهو پويان ڪرين ياربي بابا هڪڙي مهل ٿيندي. واهه واهه لڳو تاڙي. عربي خليفو بندر شير خليفو جي چئي پيو ٻنهي کي بل ڏئي ڇڏيائين. ملاکڙو پورو سڀاڻي مزو ٿيندو سڀاڻي. اڳين شورو ۽ عربي. دوستو توهان جي قسم پنهنجي ماء پيء جي پويان ٿو اي پٺاڻ ڇورا قديميا وري ماڻهو پويان ڪرين ماڻهو پويان ڪرين. ياربي بابا هڪڙي مهل ٿيندي. واهه واهه لڳو تاڙي. عربي خليفو بندر شير خليفو جي چئي پيو ٻنهي کي بل ڏئي ڇڏيائين. ملاکڙو پورو سڀاڻي مزو ٿيندو سڀاڻي. اڳين شورو ۽ عربي. عمر خليفو حاجي عمر خليفو سائين اياز شاهه تي انعام 1000 رپيا. اڃا اسان کي انعام ڪون موڪليائين لاهوٽ تي حاجي عمر خليفو بل ها اهو اسان کي ڏئي ويندو پڪو. بل 2500 سائين اياز شاهه جا هٿ ڀڄي ويا سائين پهرين مل ڪرايون پوء توکي بل ٻڌايون ٿا. ڀلي جوڙي سخت مقابلو واهه واهه خان بهادر شورو ۽ پهلوان حفيظ خاصخيلي ڀلي جوڙي. 500 روپيا مٺو مٺو شورو جا خان بهادر لڳي تاڙي لڳي تاڙي واهه شورو پٽ واهه انعام ڏي خان بهادر کي. 500 روپيا اڳن خليفي جا خان بهادر شوري تي بل ٿيو 1000 هيڏانهن بادل مري ۽ ملاح. بلوچ هر سال ايندو آ ۽ بلوچ مڃيل پهلوان آ تاڙي لڳي بلوچ جي لاء. ابا هيڏانهن بادل او بادل هل اهو اٿئي بادل مري جنهن جون 360 روٽيون هيون پر نيت خراب هيس باقي ٽي بتين ۾ سڀ مري ويون. اوهان سندرو آستي ڇڪ هيڏانهن هٿ ڀڄي آيا شاهه پهلوان صدام ملاح بل. واهه. هٿ نڪري ويو ويچاري جو. هن ملن بادل سائين جي مل ڪرڻ ڇڏيا يا ڇا جي؟ صدام حسين ملاح سيد اياز شاهه ملي جوڙي بل هن جوڙي تي 2500. سائين اياز شاهه ۽ پهلوان صدام حسين ملاح. پوئين مل رهيل ته ڪنهن جي ڪونهي نه هاڻي. هڪڙو دفعو هي. اهو ميلو مچي ويو رنگ رچي ويو. ڪنهن جو به ڪونهي هتي جان ڇڏائي. هن جي خواهش پوري ڪري. گل حسن ٻارڻي 500 روپيا، ستار خالي به انعام ڏنو، لاهوٽارن کي 200 روپيا. اسان ٿورائتا آهيون ڀاء ستار خليفي جا. ڀاء مٺو خليفي جا 500 روپيا. سائين اياز شاهه تي هٿ پئجي ويا. بادل مري انعام ڏي خان بهادر شوري کي 500 روپيا. انگن خليفي شوري جا 1000 روپيا. ستار خليفي جو ستار خليفي ستار خليفي 1000 روپيا. وٺي اچ سائين وٺي اچ. لاهوتن تي ٻڌائيندي ملي ڪيئن وڙهندا. وٺي پوء جي ٻڌائي. هٿ پئجي ويا. بادل مري ۽ پهلوان نديم ملاح ۽ مرحوم سدا اياز علي بخش ملاح جو پٽ ڀلو پهلوان. هي ته بادل مري سان وڙهيو پيو ارشادي ملاح. ملاح ۽ مري. واه واه. انعام ڏيو خان بهادر شوري کي. ڀاء يار محمد مري ملاکڙي ۾ موجود آ. واه ملڪ گدا. اهي ملڪ گدا گل. اهو طريقو ڪونهي نه سڀ ئي ڪونهي اڃا ملون رهيون پيون اڳيون اڳيون ملون رهيون پيون هن جا هلايون جو هٿ کان محمد چانڊيو ۽ شيخ کٿڙ هن جو جيڪو منٽ مل ٿي ملاح جي واه بلوچ واه واه خان بهادر شورا واه هٿ پئجي ويو پهلوان نديم ملاح. جيڪي رکندا بل ٻڌائيندا بل جهڙي جو نديم ملاح ڀلو پهلوان آ مرحوم سدايا علي بخش جو پٽ آ ڀلو پهلوان آ هيڏا هيڏا مري ملن شو اياز شاهه کي دوست بل پيا ڏين سڀن دوستن کي اپيل آ بل گنج ٿي ويندو سائين جو. هٿ پئجي آ ملاکڙي ٻڌو عربي شورو حاجي عمر شورو ستار شورو انگن شورو خليفو خليفا پهچي آ ميلي ۾ چار چنڊ لڳايو ويٺا آهن خليفا واه شادي ملا واه ملا پٽ واه ڙي ندي ملا واه انعام ڏي ندي ملا کي علي بخش ملا شيرو نه جي قسم آ خدايو لڳي تاري ملا لڳڙي تاري لڳي. ملاح هاڻي باقاعدي محنت ڪري پيو ملاح. مهرباني خوب هي بچپن کان وٺي اسان جي عاشقا ملن تي ۽ ملون ڏسندو گهمي. الپي شوري جي خاندان تي 1000 رپيا ۽ 1000 رپيا محمد عمر حاجي عمر شورو ۽ 1000 رپيا ستار شورو 4200 ٽوٽل بل آ. ۽ غلام نبي کي آئون عرض ڪريان ٿو هٿ ٻڌي آ محمد چانڊيو ۽ ان جو مخالف ڀلي ڏين ڀلي ڏين پئسا ڏين پيا نه ها منهنجو يار آ نه اهو چوٿو ئي ملي نه بندا ويرو ڀا ويرو نه ملاکڙي ۾ ويرو هٿ ٻڌي آ اسان ملاکڙي ۾ اسان جو دوست حسين جت ويٺل آ ملاکڙي ۾ اسين حسين جت جا ٿورائتا آهيون. هٿ ٻڌي آ مل ٿئي پئي. هٿ ٻڌي آ شيخ قربت ادرادي آ چانڊيا. مل ڪريو محمد، محمد چانڊيو ڀولي چانڊيي جو پٽ ۽ خليفي سان منهنجي اپيل ته منهنجو به انعام حق آ، آئون اڄ مل ڪوندو وڙهان. ها عربي، عمر، ستار، امير سڀئي مونکي پئسا ڏيو. انگن شوري جو 500 روپيا. آئون شيدي پوري سنڌ ۾ مونکي ويٺي پئسا ملندا آهن. خليفن تي حق اسان جو، ميلي کي ٺاهيون ٿا ۽ فيض محمد شورو، پٺاڻ شورو سڀ مونکي انعام ڏيو. ابا کير جا پئسا ڏيو هن کي. ابا لامڙو سالو جنرل سيڪريٽري سنڌ جو آهي ۽ لاهوڙ وارن جو قدر ڪريو. لاهوڙ وارا اوهان کي هر رات هر ميلي اوهان جا نالا ملن جا نالا درگاهن جا حد اوهان چانڊيي کي ماري ويو واه شيخ واه شيخ ماري ويو چانڊيي کي انعام ڏيو شيخ کي. انعام شيخ اسان علي علي بلوچ دم نرائي ڪول دم دم نرائي ڪول علي راهودار جنت راهدار علي علي حيدر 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 مولا واهه واهه اوهان هي اسان جو رزاق لاهوتن وارو رزاق آيو آهي خليفن کي آئون عرض ڪندس ته اسان جي انعام هن رزاق کي ڏيو. هڪڙو منٽ هڪڙو منٽ شورا هڪڙو منٽ هڪڙو منٽ هڪڙو منٽ ها مل ٿي وڃي ٿي وڃي ها ها ڪيا بات هي واه واه مقابلو انتهائي سخت هي واه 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 آئون انتهائي قابل احترام اسان گل شور ان جا 500 تاڙي لڳي ان انعام جي لاء ها. ادا خليفا اسان ٻه ٻه لائيون ۾ ويٺا آهيون اسان ٻيو ڪونه ڪيو اسان کي به انعام ڏيو ته اسان جي دل ته خوش ٿئي وڃ اچ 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 ڪجو وجو وڃ اسان کي به انعام ڏيو نه هاڻي اسين نانگ ته ڪونهي جو مٽي ٿينداسين پائي وارا ته اسان کي سڃاڻن ڪونه ٿا ۽ انهي جو ويچارن جو ٻيو به ڪونه ڪيو ۽ خليفا آيو. جي ها اسين خليفن جا ٿورائتا آهيون. ادا مل ڏسو 9000 ٿيا آهن اڃا 1000 کٽي ٿو 9000 پورا ٿي ويا آهن سائين جي ۽ ملا جي بل ۾ باقي 500 ٻيا اچي ويا ها باقي 500 روپيا 500 روپيا حمزي ملا رکيا آهن باقي 500 کٽا آهن آئي گو شڪيل بپي جوکي پهچي ويو اسان جو يار بپي جوکو زنده باد آباد هزار. هلي ٿو ڏئي ڇڏ. علي حيدر هي اٿئي اتان هي منهنجو شاگرد هي سيد منهنجو شاگرد اٿئو ياد ڪر هي مون سي جو شاگرد آهين او هيترو مون شاگرد بنايو قسم خدا جو هٿ ڀڄي عنايت خاصخيلي ۽ عمر شيدي آ مل ڪوئي مقابلو سخت اڄ مل ماري چڪو آ ڪوئي مل. ڀاء ببي جوکي اسان کي انعام ۾ 500 روپيا سخت مقابلو واه واه هيڙا يار محمد مري ملاکڙي موجود آ يارن جا يار شڪي ڀاء يار محمد مري اڃا يار محمد مري انعام ڪون موڪليا لائوڊ تي موڪليندو سخت مقابلو عربي شعر انعام موڪليو 500 روپيا جوکي مل ٿئي ها شيدي واه واه شيدي واه واه ري شيدي پٽ واه هٿ بجي عنايت خاصخيلي خاصخيلي امير شيدي خاصخيلي ۽ پهلوان شيدي ڀلي جوڙي پر رش گهٽ ڪريو ٻيا ويو ويو فضول پيا گهمو ويو واه واه فنڪار سان جي ڪير هوندو واه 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 عنايت خاصخيلي واه پهلوان غني جوڳي پهتو آ واه ري عنايت خاصخيلي واه تاڙي لڳي خاصخيلي آ پهلوان راء جو يار خدا غني جوڳي هيڏا مٺو شورو پوتا مٺو ٻارڻ پوتا مٺو ٻارڻ جيڪي به دوست پوتا آهن انهن سڀني کان ڀليڪار ٿو چان. ڀاء رشيد احمد ولاري هٿ پنهنجي سيد اياز شاهه جنهن استاد 500 روپيا اسان کي لاٽ اڳ ۾ انعام ڏئي ڇڏيائين. سائين اياز شاهه هي مل اکيون پٽي ڏسو. ڪوهه خان بهادر شورو هي مل ڏسو. هوشيار ٿي سائين ليڊر پهلواني لال جو هن توکي ڍاٻا ۾ نه توکي ڇا ڪندو تون چڱن ڀلن ملن سان وڙهيو ويٺو آهين. ڊسيپلين ۾ ڪريو ته مل هاڻ ٿورو مزو ڏي شوقينن ايترو بل رکيو آ يار هي اسان جو مرشد جو ميلو آ هن کي ائين ڦٽايو نه مهرباني ڪريو اها خاصخيلي جو قدر ڪريو مٺ ڪري ويهه. ڀاء ببي جوکي 500 روپيا لاٽ تي انعام ڏي ۽ ملوڪ مونکي ته 500 ڏي. هٿ پڄي آ سيد اياز شاهه تعليمي يافته پهلوان انعام ڏي نديم ملاح کي. هيڏا ٻئي سهڻا پهلوان راهب صدام حسين ملاح سيد اياز شاهه بلا 10,000 آ صدام ريڙهي ته وڏي ٿو ڪئي ني. واه واه سائين واه خبر ئي ڪونه پئي ائين مرحوم رحيم بخش جي مل ٿيندي وري سائين اياز شاهه جي واه واه. بابا دور ٿر کان آيو آ ڀيل صرف 200 روپيا ها ڀيل پري کان آيو آ ڀورو ڀيل هوشيار ٿي ڀورا ڀيل يار به ڀورو مهمان جا امير. وڏيري عطاڻان جوکيي جو فرزند موجود آهي. هوشيار ٿي، هوشيار ٿي ڀورا ڀيل. اڙي ڀورا. پهلوان غني جوڳي جو گلاب بلوچ تي 500 روپيا بل. گلاب بلوچ بلوچستان کان آيو آهي ۽ خليفي سان منهنجي اپيل ته بلوچ جو بل رکو. تاڙي لڳي پوري بيل جي لاء، تاڙي لڳي تيرا اوهان 200 رکيا ته بيل ۾. باقاعدي بجلي هليا ڀلا ذرا پري ٿي ويندا نه. آنگن شيري جو 500 روپيا بلوچ تي، مٺو شيري جا 500، عربي جا 500، غني جوڳي جا 500، امير شيري جا 500، خليفي جا ۽ بل ٿي ويو ٽوٽل 2500. هلو. مظاهرو اوهان کي ڏيکاريندو ان سان گڏ سرتائي هي دفعو لنڊن ۾ به سرتو وڄايو ويو آهي اهو هوندو ۽ سانچيء ٿاڻي ۾ کڻا گڏجي ان مچ تي وڃي اهو پروگرام ڏسجو آئون به هوندو هوس حسين ڪاري سان گڏ. مهربانيون اسان جي هن لاڙ جو فنڪار بهترين فنڪار حسين ڪاري هٿ پئجي ويا مل وڙهو مل وڙهو هٿ پئجي ويا ۽ بخيل ۾ ويو هو وا گلاب ۽ شيدي نائب شيدي گلاب بلوچ وري ڏسو اڳ گهوڙو بلو ڏسو ويو ٻيا ويو بس ڇڏو ويو بابا علي حاجي هاي واه واه هي حاجي عنايت واه. خليفا واه زنده باد تنهنجو هلڻ گهمڻ ڏنڻ مون کي ماريو هٿ کان مون کي سورا تو وساريو واه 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 هي هي. پهلوان خان بهادر شهرو حفيظ خاصخيلي ڀلي جوڙي هي ملن سو اکيون ڦٽي انعام ڏيو پئي ڀيل کي ٻئي ٽاپي جوڙ پهريون مقابلو سخت انهي مهل چڙهيو مقابلو. راء به شيدي کي به انعام ڏين پيا. راء به شيدي کي به خليفي وارا انعام. بابا وزير تون انعام وٺ. دوستو هيڏانهن هي ڪري پيو آ. وزير لاچار وڙهيو ئي ڪونهي. هٿ ٻڌي پهلوان ملڪ. دوستو وزير لاچاري هن جا ڀلن ڀلارن جا مقابلا ڪيا آهن. درگاهه تي اميد ڪري آيو ۽ هي اڄ ملڪ ڪونه اڙيا خليفه عربي هي لاچاري ملڪ ڪونه اڙيا هتي سچي جي درگاهه هتي ڪو به نااميد نه هتي هليو وڃي بابا هي ستار شير جو به سڏ ڪيو آهي. هوشيار جي خان بهادر شيرا بل 5000 تاڙي لڳي تاڙي لڳي. تاڙي تاڙي لڳي خان بهادر شيرا. مهمان مهمان ڪلمو ڪر. حيدري. واه لڳي تاڙي شيرا لڳي تاڙي واه.